ذکر قبول فرما۔ کوشش کرو آمین سارے آکھو۔ بانیان دی محنت قبول فرما۔ جمیع حاضرین دا ٹرایا قبول فرما۔ بیمار دی بیماری دا واسطہ، جیندی بیماری دا نام ہے غیرت، میں تہاݙے واسطے دعا کروں۔ میں اس بیمار دی بیماری دا نام چائے جئیں بدمعاشاں دے ہجوم وچ بن چادر ماء ٹردی ݙٹھی۔ جتھ جتھ مظلوم دے عاشق وسدن، کسے تکلیف وچ مبتلا ہن، مالک صحت عطا فرما۔ بالخصوص بابے نزاکت شاہ نوں مالک صحت کلی عطا فرما۔ اس ماء دے پیار دا واسطہ ای، جیڑھی کربلا توں لے کے شام تک چھاں تے نہیں ٻیٹھی، ٹھنڈا پاݨی نہیں پیتا، زندگی مک ڳئی، جݙاں دھپ توں اٹھی چھاں تے آئی۔ جنہاں کوں ݙتے نہیں عمر دراز فرما، جنہاں کوں نہیں ݙتے ماتمی پتر عطا فرما۔ ذاکر نیاز عباس اختر آف جلال پور سیداں بیمار ہے، مالک بیمار دی بیماری دا صدقہ مالک صحت عطا۔ مالک اللہ ساݙی مجلساں، ساݙی عزاداری، ساݙی ماتمداری، ساݙی پرسہ داری 14 دی عظمت دا واسطے عبادت ہی شمار فرما۔ بقیت اللہ دا جلدی ظہور فرما۔ اس قابل بݨا امام دی زیارت توں مشرف ہو سکے۔ میرے بھائی دے مال، رزق، عزت، آبرو وچ اضافہ فرما۔ مرحومین دے درجات بلند فرما۔ اللہم صل علی محمد آل محمد۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز۔ تعداد ڈھیر ساری ہے، صلوات جھلی پڑھی ہوئے، اچی صلوات پڑھو۔ حاضری ہو جاوے، لسٹ اچ نام درج ہو جاوے۔ دو اعلان ہیں، بشرط زندگی، 10 محرم، فاروق کالونی، 4 توں 5، میں حقیر نوکری پیش کریساں۔ اور ساہیوال، محلہ حسین آباد، راتی 8:30 توں 9:30، اتھاں وی ڈیوٹی ہوسی۔ دریا کے کنارے یوں عباس پکارے، شامی ہوئے دریا کے کنارہ سے کنارے۔ عباس آہدا کھڑے، اب پانی ہے قبضے میں ہمارے یا تمہارے؟ واللہ میں قبر حسین تے کھڑاں، علمین دے درمیان کھڑاں، میں مطمئن ذاکر ہاں۔ میں غیر حاضر بندے دا ذاکر نہیں۔ میں حیران ہاں اوں بندے تے جیڑھا جنت دے ماحول وچ ٻہہ کے جنت دا خریدار نہیں بݨدا۔ میں تیݙے مزاج دے مطابق نہیں۔ بابا، مجلس ہو ڳئی میری، حاضری ضروری ہے۔ میں کݙاں کوشش نہیں کیتی، بتول دے پتر دی قبر تے کھڑوتاں جو ذکر اچ نمبر لڳن۔ نہ، نہ، اے عبرت دے کٹھے دے قتل دی ست ہے۔ اتھائیں پتہ لڳدے جو قاتل کون ہے، مقتول کون ہے۔ اتھائیں پتہ لڳدے جو دین تے دھیاں کیندیاں رلیاں۔ کوشش کیتی کر، جیڑھا ہی پڑھے، حاضر ٻیٹھا کر۔ میرے عزت الامین دا حکم ہے، میں انہاں دے حکم دی تعمیل پیا کرداں۔ بابا حبیب شاہ جی، دریا کے کنارے یوں عباس پکارے، شامی ہوئے دریا کے کنارہ سے کنارے۔ عباس آہدا کھڑے، اب پانی ہے قبضے میں ہمارے یا تمہارے؟ دعویٰ تو تمہارا کہ نہیں دیتے ہیں پانی، ہم بات پہ آ جائیں تو یوں لیتے ہیں پانی۔ تہاݙا اتنا ٻولݨا میرے واسطے مضمون دا وقت نہیں، نہ ہی میں کݙاں کوشش کیتی ہے طولانی گفتگو دی۔ زندگی باقی تاں عشرۂ محرم وچ مکمل مجلساں۔ میرا ݙاݙا استاد، قبر چاندنی ہووے، درجات بلند ہوون، خان غلام عباس خان نعرے والا، او پڑھدے، نہر سے مشک بھر چکا، جگر میں ایک آس ہے، عباس کی نگاہ میں صغیر کی پیاس ہے۔ کھڑا ہے تشنہ لب وہی، فورات جس کے پاس ہے، اٹھایا پانی پینے کو، نہیں غلط قیاس ہے۔ دکھا رہا ہے کیا، اسی پہ قبضۂ یزید ہے، ہم بھی پی تو سکتے ہیں مگر وفا سے یہ بعید ہے۔ پیندا نہ، ݙکھیندا کھڑاں جو پاݨی میݙے قبضے چ۔ مشک بھریس، ختم۔ سڄے منڈ چ پائیس۔ گھوڑا ٹوریس میٹنگ تے۔ پاݨی ڳیا نا تے جنگ مک ویسی۔ میݙو ݙیکھ، میں باب الحوائج کھڑا پڑھدا۔ حاجتاں پوریاں تھیندیاں نی، جھولی پھیلا۔ آیا جو رووݨ واسطے ہیں، 72 جنازہ تیݙے سامݨے ہے۔ اللہ میرے ویر دی زندگی دراز فرماوے۔ یہ کوئی فیشن والی بات نہیں۔ مجلس وچ حاضر ہیں، میں سطر آکھی، میٹنگ تھئی ہے، پاݨی ڳیا تے جنگ مک ویسی۔ سڄا بازو قلم تھیس، آکھس ونڄ معصوماں دی ویل۔ مجلس میں پڑھی کھڑا، میݙو ݙیکھیں۔ مشک کھٻے منڈ چ پائیس۔ سردار صاحب، ہک بے غیرت دے ٻچے وار کیتے، کھٻا بازو قلم تھی۔ آکھس ونڄ اصغر دی ویل۔ سرگودھے دی دھرتی ہے، میں سطر پیا آکھدا، مشک کوں ہاں نہ لائس، تسمے منہ چ ہن۔ حرمل بے غیرت ایسا تیر مارے جیڑھا مشک اچ لڳے، پاݨی نہیں لڑھا، 32 سال دی محنت لڑھی ہے۔ شاباش، شاباش، میݙو ݙیکھیں اللہ واسطے، ہے کریں چا، بسم اللہ کراں، زندگی ہووے۔ بابا جی، 32 سال دی محنت، بسم اللہ ویرو۔ اس ویلے آکھیس، گھوڑا، ہݨ خیمے نہ نے۔ ہݨ اتھاں گھن ونڄ، اشرف بھرا۔ میں صدقے تھی ونڄاں۔ شان بھائی ویݨ کر کے پیا آہدے، خان جی، اے اس باب الحوائج دی غربت کھڑا پڑھدے ہیں، جیندی ہک حسرت وی پوری نہیں تھی۔ شاباش، شاباش، الحمدللہ۔ شالا ویݨ قبول ہووے۔ سڄے کھٻے نہ ݙٹھا کر بھائی، میݙو ݙیکھیں۔ جے ویݨ کر کے رووݨی، نسلاں آباد ہووݨی، میں کائنات قربان کر ݙیواں۔ آکھس، بابا حبیب شاہ جی، خیمے نہ نے، اتھاں گھن ونڄ جتھاں فوج زیادہ ہو۔ میرے بازو قلم ہو ڳئے، اڳے اکبر دی موت کھا ڳئی، دید مک ڳئی۔ میکوں اوکھا لہندا، میرے عزت آلے ویر حکم کیتا ہک ویݨ واسطے، اوندا حکم تے منا، حاضری پوری ہو ڳئی۔ صدقے۔ عباس دا گھوڑا دوڑے، شبیر دے، بابا ثقلین شاہ جی، مظلوم حسین دے اے ہتھ کمر تے ہن تے ٹھڈا ساہ بھر کے آہدا کھڑے، صدقے ونڄاں، اوکھا ودا لہنا ہے۔ مرضی ہے او عزادار دی جیڑھا ہائے نہیں کر سڳا۔ غازی دے مریداں، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ کراں سڳے۔ تیرا ذہن نہ بدلے۔ میں ویݨ شبیر تے آکھے، اوکھا ودا لہنا۔ اے ہر کہیں سݨے اشرف بھرا، جیویں مظلوم دی 4 سالاں دی دھی سݨے، ایویں کہیں نہیں سݨے۔ قریب تھی ڳئی، ایویں ہتھ ٻنھ کے آہدے، بابا۔ شبیر آہدے، جی۔ آکھے، بابا، کون اوکھا ودا لہندا ہے؟ کربلا دا غریب۔ سرگودھے آلیو، دور دور توں آوݨ آلے حسینیو، تیݙی ہائے نہ تھیوے تاں مقدر دا گلہ کریں۔ کربلا دا غریب آہدے، تہاݙے پردے بݨاوݨ آلا۔ شاباش، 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 الحمدللہ۔ زندگی ہووے، ویݨ قبول ہووے۔ تہاݙے پردے بݨاوݨ۔ ہتھ ٻنھ کے آہدے، بابا منت لاؤ، ہک دفعہ میکوں چاچا ݙکھاؤ۔ کربلا دا غریب آہدے، برداشت نہ کریسیں۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، دھی تاں تیں صابر دی ہاں۔ بڑے ہو ٻیٹھے ہو۔ میں صبر کریساں، میں برداشت کریساں۔ ساری مجلس اپݨی مرضی نال سݨے۔ اے ہتھ ٻدھی کھڑاں، سطر بڑی اوکھی ہے، تیں ذہن حاضر چا کیتا، اڳاں پڑھݨ دی ضرورت ہی نہیں۔ شبیر آہدے، پرے نہ کھڑ، وت نیڑے آ۔ چاچا، دھی نیڑے آئی ہے، مظلوم نے انج دھی کوں ہتھاں تے چائے۔ انج جو بلند کیتے نا تے پئی ہے نگاہ، چاچے دے بازو قلم ہن، ہر کوئی مریندا ودا ہئی۔ رو نہ رو، تیݙا مقدر ہے، درجات بلند ہوون آغا نسیم صاحب دے، قبر چاندنی ہوونے۔ انہاں سطر پڑھی ہئی تے مجلس مک ڳئی ہئی۔ انہاں فرمایا، چھیکڑی مرتبہ دھی چاچے کوں ݙٹھے، چاچے دھی کوں ݙٹھے، نہ وت چاچے ݙٹھے، نہ دھی ݙٹھے۔ او دریا توں نہ ولا، او زیور پا کے شام ٹر ڳئی۔ شاباش۔ الحمدللہ، الحمدللہ۔ ہتھ نہ ٻنھ بھائی، سوہݨے آنسو آ ڳئے تہاݙے ٻچڑے جیون۔ خدا گواہ ہے، پئی اس نگاہ۔ ہر کوئی مریندا ودے، کوئی پتھر، کوئی تیر، کوئی نیزہ۔ رنی اے۔ پیو دے ہتھاں تے تڑپی آہدی، بابا، مینوں اجازت ݙیو، میں چاچے نال کوئی ڳالھ کرینی ہاں۔ غریب آہدے، ٻول درد ماری، کے آکھݨا چاہنی ایں؟ شیعہ ہیں تے بھاویں سنی ہیں۔ ایݙا ݙکھا ویݨ کیتے حسین دی دھی کربلا دی نگری ہلی اے۔ چاچے دے پاسے ݙیکھ کے آہدی اے، ہک واری خیمے آ چاچا۔ شاباش، الحمدللہ، زندگی ہووے بھائی۔ ماتمی، بسم اللہ کرو ویرن، عرشاں دے بخت ہوونی۔ او میں کائنات قربان کر ݙیواں، حسین دی دھی دا ویݨ اے۔ ہر بندہ ہائے نہیں کریندا بھائی جان، مقدراں والا بندہ ہائے کریندا ہے۔ جیلے حسین دی دھی ݙٹھا ہے تے ݙکھا جیہاں ویݨ کیتا ہے، رو رو کے پئی آہدی ہے، ہک واری خیمے آ چاچا۔ ماتم کر کے پئی آہدی ہے، ساݙا کوئی نہیں باجھ خدا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، زندگی ہوئی، زندگی ہوئی، الحمدللہ۔ بھائی جان، ترے ویݨ ہن، ترے ویݨ ہن، جیڑھا تھک پئے اوکوں چھٹی ہے۔ اے منت ترلے دی ہنج نہیں ہوندی، اے واسطہ نال نہیں آندی، اے ہووے تاں اکھ وسدی ہے۔ جݙݨ او اکھ وسدی ہے، او اکھ تلے محمد دی دھی دا رومال آندے۔ بابا نزاکت شاہ جی، حسین دی 4 سالاں دی دھی دا ویݨ۔ سرگودھے دی دھرتی ہے، جگر سنبھالیں، میݙو ݙیکھ جوانی ہوئی۔ چاچے دے پاسے ݙٹھا ہے، حسین دی دھی ویݨ کیتے، غریب دی ݙاڑھی پُس ڳئی ہے۔ رو رو کے پئی آہدی ہے، پاݨی نہیں ݙیندے تاں او ہائے۔ اللہ، الحمدللہ، الحمدللہ۔ میں بسم اللہ کراں، زندگی ہووے۔ سبحان اللہ۔ رو رو کے پئی آہدی ہے، پاݨی نہیں ݙیندے تاں او ڄاݨے، اساں منی ہے رب دی رضا۔ چاچا، سبحان اللہ۔ تھک پیا ہوسیں، دو ویݨ ہن۔ میں توڑ تک ہر ماتمی دا چہرہ کھڑا ݙیہداں۔ اللہ گواہ ہے، حسین دی دھی دا ویݨ، ایݙا ݙکھا ویݨ کیتا ہے، شہیداں دیاں لاشاں تڑپیاں۔ چاچے دے پاسے ݙیکھ کے آہدے، پردے بݨاوݨ والا چاچا، دھی آہدی اے، جیندے شرم توں سورج نہ چڑھیا، جیندے شرم توں سورج نہ چڑھیا، او کھڑی اے باز وداع۔ اللہ، الحمدللہ، زندگی ہووے بھائی، بڑے رنے ہو۔ اس سطر دا آخری ویݨ، ویݨ مکا اے بابا جی، کربلا دا غریب مٹی تے ٻیٹھے۔ 4 سالاں دی دھی چاچا ظہور پیو دے ڳل اچ ٻہی پئی ہے۔ اچی رنی ہے تے بابا کمر ترٹ ڳئی۔ اوکھا تھیسیں، ہک دفعہ کھڑا ہو، مینوں ہتھاں تے چا۔ میں چاچے نال کوئی ڳالھ کریندی ہاں۔ یا علی کر کے حسین اٹھائے، انہوں دھی کوں چائے، دھی ویݨ کیتا ہے۔ اللہ دا عرش ہل ڳیا ہے۔ چاچے کوں ݙیکھ کے پئی آہدی ہے، میں ونڄݨے شام تے نہیں ولݨا ہے، میں ونڄݨے شام۔ جی آکھاں، زندگی ہونی۔ شاباش، الحمدللہ، میں کائنات قربان کر ݙیواں۔ دھی دا ویݨ مکا ہے۔ ہک ظالم نے ٻچے وار کیتا ہے، جیڑھا غازی دے سر اچ لڳا ہے۔ عباس دا سر ایں کھلا ہے جیویں کتاب کھلدی ہے۔ ہکل ماری، مولا نوکر دا سلام ہووی۔ جیویں جو دھی کوں چائی کھڑا، ہتھاں توں لا کے آہدے، توں اپݨے دو ونڄ، میں اپݨے دو وینداں۔ رو